إهداء لروم الشيلات. قالوا تعلمت قلت عناد وفراسه، أجاهد النفس والدنيا وصالعها، ودرست في مدرسة من شيبة راسه، دنيا العنا اللي قصيفات مطامعها، تلميذها دايما تكتب بقرطاسه، تعطيه جملة دروس ما يضيعها، والله عطانا نظر وشعور حساسه، ناخذ علوم المعارفه من مراجعها، ونساير الوقت ونقيسه بمقياسه، ونواجه النفس بالواقع ونقنعها. وسلامة.